السلام علیکم دوستو، ایویں وے کہ بھئی ہک سرائیکی دا اکھاݨ ہے، تولھا وی ٻدھ تے ٻیڑی دا انتظار کر۔ اوندا آکھݨ دا مطلب اے ہوندے کہ وقت نہ ونڄا، نال نال اپݨا ݙوجھی تگ و دو وی جاری رکھ تے پار ونڄݨ واسطے ٻیڑی دا انتظار وی کر۔ اگر خدا نخواستہ ٻیڑی نہ آوے تے ول توں تولھے دی مدد اے دریا پار کر۔ تہاݙے سامݨے ہک شخص میں زوم کر تے ݙکھلیندا پیاں، جیڑھا تولھے دی مدد نال دریا کوں عبور کریندا آندے۔ اے پار کنوں آندا پئے جوان تے اے نال دے کنارے آوݨ دی کوشش کریندا پئے۔ ٻیڑی دا انتظار ایں شخص نے نہیں کیتا تے تولھے دا آسرا گھن کراہیں تے دریا کراس کرݨ دی کوشش کریندا پئے۔ دریا جتنا جھکا وی ہووے، تولھا ہک او شے وے، کاہیں تے سریں دا بݨیا ہویا کہ تہاکوں ٻڈݨ کنوں بچیندے تے کنارے پہنچا ݙیندے۔ ایں شخص نے وی ایہی کیتے کہ تولھے دے اتے آسرا کر کراہیں تے ایں کنارے پہنچݨ دی کوشش کیتی ہے تے اور او بالکل کامیاب تھی ڳئے۔ ساݙے سامݨے وے کہ او کنارے دے اتے پہنچ ڳئے اور اپݨا تولھا چا کراہیں تے ٻاہر نکتھا آندے۔